عزیزانو خبر نور نشم کولے ما تا پا خوب کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم غاڑے وتے دے او ما تیوے چیز استاد عمر کے دا برکت پانا دعاگانے زد پیغمبر دا لفظ با پا خدا قسم چی پا دنیا و دولت خرس نکم زب اخبل ضمیر پا دنیا و دولت خرس نکم د جمعیت علماء اسلام مرگرتیا صرف دے د پارکوم چی پا اسملو کے دے علماء یو حق خبر ہوکڑا نو ثواب بے خدا پاک ما تمرا کئی کہ تاسو لوٹ ورکم ثواب بے خدا تاسو تم در کئی عزیزانو دا ظلمات یقین دے او شپاڑا سن